تمام دوستاں کوں السلام علیکم۔ پیا عدل دا جتھ قتلام تھیندے، بے عدل دی ستھ اچ آئے پئے ہیں۔ پیا عدل دا جتھ قتلام تھیندے، بے عدل دی ستھ اچ آئے پئے ہیں۔ ہے ظلم دا سارا راج اتھاں، ہر ظلم دی کتھ اچ آئے پئے ہیں۔ اور بے رحم انسان ہن اتھ آصف، بے رحم دی نتھ اچ آئے پئے ہیں۔ کوئی موسیٰ بھیج ولا ساݙو، فرعون دے ہتھ اچ آئے پئے ہیں۔ پیا عدل دا جتھ قتلام تھیندے، بے عدل دی ستھ اچ آئے پئے ہیں۔ ہے ظلم دا سارا راج اتھاں، ہر ظلم دی کتھ اچ آئے پئے ہیں۔ اور بے رحم انسان ہن اتھ آصف، بے رحم دی نتھ اچ آئے پئے ہیں۔ کوئی موسیٰ بھیج ولا ساݙو، فرعون دے ہتھ اچ آئے پئے ہیں۔ اور میݙے اپݨے نہیں، ہر سطر اتے میں درد جہان دے لکھدا ہاں۔ میݙے اپݨے نہیں، ہر سطر اتے میں درد جہان دے لکھدا ہاں۔ کجھ لکھدا بھوئیں دے درد ہیمی، کجھ درد اسمان دے لکھدا ہاں۔ اور کجھ جیندے جاڳدے لوکیں دے، کجھ درد غستان دے لکھدا ہاں۔ کجھ روہی آصف تسی دے، کجھ تھل ویران دے لکھدا ہاں۔ اور اساں نہ عاشق مزاج شاعر ہیں، نہ ساݙا ݙکھ کوئی عشق دا ݙکھ ہے۔ اساں نہ عاشق مزاج شاعر ہیں، نہ ساݙا ݙکھ کوئی عشق دا ݙکھ ہے۔ اساں نہ ہجر و وصال لکھدوں، نہ کہیں دی زلفیں کوں ڄال لکھدوں، نہ اکھ سمندر اساں ہیں لکھدے، نہ ہونٹھ ابرو کمال لکھدوں، نہ کہیں دی زلفیں کوں ڄال لکھدوں، نہ کہیں دا قاتل شباب لکھدوں۔ اساں تاں ایجھا خیال لکھدوں، اساں تاں روندے ہوئے ٻال لکھدوں۔ اساں تاں ایجھا خیال لکھدوں، اساں تاں روندے ہوئے ٻال لکھدوں، اساں تاں بکھ دے وبال لکھدوں، اساں تاں بکھ دے وبال لکھدوں، اساں تاں بھوئیں دے کال لکھدوں۔ ساݙے اندر تھلوچی وسدن، اساں تاں درداں دے جوڳ لکھدوں، اساں تاں روہی دے روڳ لکھدوں، تھل دے لاݨے تے پھوڳ لکھدوں۔ اساݙے لفظیں کوں سانبھ رکھیں، اساݙی شاعری اساݙا کل اے، ساݙے اندر تھل ہے وسدا، اساں تاں تھل دے ہیں شاعر آصف، اساں تھلوچی ہیں تھل دے واسی، ساݙی محبت اساݙا تھل اے، ساݙی محبت اساݙا تھل اے۔ آخری ݙوہڑا کہ اساں رونق نہ سہی دنیا دی، اساں درداں دا غستان تاں ہیں۔ اساں رونق نہ سہی دنیا دی، اساں درداں دا غستان تاں ہیں۔ کہیں راٹھ دی اکھ دا خواب نہ سہی، کہیں رل ڳئے دا ارمان تاں ہیں۔ اور تیݙے وانگوں وقت دے شاہ نہ سہی، تیݙے وسبے دی پہچاݨ تاں ہیں۔ تیݙا رتبہ آصف اچا سہی، پر اساں وی یار انسان تاں ہیں۔